Hi، كيف ال outfit؟ بس اليوم حلو صح؟ مرة حلو. ميك اب اليوم حلو، بس ما اخذت معي العباية. يوه، باقي معي. انا يا نزغة، اقسم لكم بالله ان انتم اخطر ناس، خطيرين، انتم خطيرين. ها يا مهيبين، شاهدتم الفيديو للنهاية، وانا كل يوم اضحك واتنكت ولا ضميري بشي. ما تشاهدوش الفيديو حتى ما تضغطوش like. المهم حبايب قلبي، تعرفون مني هذه؟ اوه يا هديل، يا هديل، ما احلاكي. اقسم لك بالله اني اشتريك بالصندل. انتي جمال من هنا، من هنا، من هنا، احسن واحد انتي صراحة. عاد اللبس هذا طيحني قريبي غاثي. لا تصدقوا انها حسينة، لا تصدقوا، اقسم لكم بالله انها مستأجرة الملابس ايجار. المكياج اللي بشقها المكياج، تخيل لابو من يشي بعد المكياج من وجهها.